يېزا شارائىتتا، مۇشۇنداق غۇلجىدىن بولساقمۇ، سەھرادا چوڭ بولدۇق-دە، بۇنداق يەردە قوشنا بىلەن ئېلىم-بېرىمنى يامان جىق قىلىمىز. ئۇتتۇل قوشنىمىز ئادىل ئاكام ناھايىتى قۇپاڭ ئادەم بۇ. بىر نېمە سوراپ كىرسەڭ، يوق دەپ چىقىرىۋەتمەستىن، پېشايۋاندا ئولتۇرۇۋېلىپ ساز قىلىدۇ كىرگەن ئادەمنى. ئۆزۈم دېھقاننىڭ ئالدىدا بولغاندىن كېيىن، ھەي، ئادىل ئاكا! كەتمىنىڭنى بېرىپ ساڭا ئوپتىكەن ئەكەلسەم، چان بولماستىن مېنى ساز قىلدى بۇ. ھا! تۇرسۇن، كىيمە دەپ ئەشقە كېتىپ ئېغىنى يىرتىپ دەپ. بۇ كەتمەن دېگەندە ئاق يوق بولمىسا. مۇنداق قىلىدىغاندا بۇ دەپ، ئېشەك ھارۋاڭ بېرىپ تۇر ئەكەل دەپ سەتسەم، ئەخمەت دەپ كېتىپ سېپىنى سۇندۇرۇپ دېدى-دە. يوق دېگەنگە تويغۇزايچۇ دەپ، ئايشەم ئادەمغۇ باردۇ دېسەم، پولات ئەچىقىپ كېتىپ سامان چىلىۋاتىدۇ. ما دادام پۇل بەرمىگەن كۈنۈم ئەتىگەن ئوقۇتۇۋېتىدىغان خۇيى بار مېنى. قاقسەدىدە ھېچكىم قوپمىغان ۋاقىتتا تېپىپ. بىر ئاي روزىدا مەسلىھەت جاي يوق، جىممىدىلا ياتتىم-دە ئۆيدە. ئۇ پۇل بېرىدىغان ئىش چوتلا توختىدى ئۆيگە. شۇڭا بىر ئاي روزىدىن كېيىن ھېيت كېلىپ قالدى، ھېيتنىڭ بىرىنچى كۈنى باغىنىمىزنىڭ تويىغا كىرىپ قاپتىمەن. شۇنىڭ بىلەن كىرىپ، مەسلىھەت جاينى تۈگىتىپ، ئاغىچ پۇلى بىلەن چىقتىم، دادامغا پۇل بېرىشنى چوتلا ئۇنتۇپ قاپتىمەن-دە. ئەتىگىنى ۋارقىراپ قالدى. ئە! قوپۇۋەرگەن ئېشەكتەك ياتماي، ماڭا تازا چىقىپ ئىشىڭنى قىل دېدى. ئاپلا، پۇل بېرىشنى ئۇنتۇپ قاپتىمەن-دە، دادامغا دەپ پۈتۈن ئىشنى قىلىۋېتىپ، يەنە مەسلىھەت جايغا كىرىپ كېتىپتىمەن، مەسلىھەت جاينى تۈگىتىپ چىقىپ، يەنە پۇل بېرىشنى ئۇنتۇپ قېلىپ ئۇخلاپ كېتىپتىمەن-دە. ئەتىگىنى ۋارقىراپ قالدى. يا قوپە، يا ياتىۋەرمەستىن ماڭا كاللا غەزەپ ئېتىپ بوقۇن تالاغا چىقىمەن. پۈتۈن ئىشىمنى تۈگىتىپ، دادامنىڭ قولىغا 300 كوي پۇلنى بېرىپ، مە دادا، ما پۇلنى ئىشلىتىپ تۇرغىن. ئەتە ئۆگۈنگىچە يەنە بېرەرمەن دېسەم، قايسى كۈنى ئەتىگەندە قىلىپ، ھەمراجان، بىردەم ئۇخلا بالام، ھاۋا بەك سوغۇق. رەھمەت، ھەمراجان، ھە، بەك ياخشى. رەھمەت. يۇمۇرلارنى كېتىۋېتىپمىكەن؟ قوپقوق كېتەيلى. ماۋۇ، ئەمدى سورۇنغا تازا سىنچىلاپ چۆكسەك، بۇ سازەندىلەر ئوتتۇرىسىدىمۇ ئاجايىپ بىر قىزىق ئىشلار چىقىپ قالىدۇ-دە. مېنىڭ ئىككى ئاغىنەم بار، ئابدۇسەمەت بىلەن ئىلھام دەپ. بىر كۈنى بىر سورۇندا ئولتۇرۇپ، شۇنچىلىك ياخشى چالدى بۇلار. يۈزلىرىمۇ ئىلھام ياخشى، بالىلىرىمۇ شۇنداق ئالقىشلاپ. بىر ئارىلىقتا بىر ئىلى بالىلىرى دەپ بىر ناخشىمىز بارغۇ، شۇنى تەلەپ قىلىپ قالدۇق. ئىلى بالىلىرىنى بىر ئېيتىپ بەرگەن بولساڭلار دېسەك، ئەتتى بۇلار زوتا تەمىردە. ئىلى بالىلىرى دەيدۇ، تەڭدىن تولا تارانچى، تارانچىنىڭ بالىلىرى قوي مۇڭلۇق باراڭچى دەپ ئېيتىۋاتىدۇ، چاۋاك دېگەن شۇنچىلىك چىقىپ كەتتى. بىر ئارىلىقتا ھېلىقى بىر مىسرا بار-دە. ئوما ئورىمىز بالىلار، باغلىشىدۇ چاللا دەپ. ئوما ئورىمىز بالىلار، باغلىشىدۇ چاللا دەپ، ئەشىرنى دېۋىدىلا ئىككى مەس دەردەن شۇكى بېسىمدا ئىككى ئىسىمنى ۋەھشىي سېۋەتسە، سەمەت تەمىرنى قوقۇپ ئىلھامغا قاراپ، بالدى، قالغان كومباينغا سېۋىتەيلى دەپ. مەكتەپتە ئوقۇۋاتقان چاغ بىزنىڭ ئوقۇتقۇچى كىرىپ، ئانداق بولۇپ قالدى، ئىرسىيەت بىلەن مۇھىت توغرىسىدا دەرس ئۆتتى بۇ. ماندا، ماندا ئىشلار ئىرسىيەتكە مۇناسىۋەتلىك، ما، ما، ما ئىشلار مۇھىتقا مۇناسىۋەتلىك دەپ. تازا كاللىمىز بىرەر چېتىلىپ تۇراتتى. قوپ، كېيىن مېنى تۇرغۇزۇپ قويدى، قوپ ئەپكەم دەپ. نېمە دېسەم، ئىرسىيەت بىلەن مۇھىت توغرىسىدا بىر مىسال كەلتۈرۈپ باقساڭ دەپ. ۋاي تامام، مەن باشقا بىرەرسىدىن سوراپتىم، كاللامدا ھېچنېمە يوق دېسەم. دەرە! تۆت قېتىم بولدى مېنى قۇرۇق كەتكۈزۈپ بارسا. ئىرسىيەت بىلەن مۇھىت توغرىسىدا بىر مىسال كەلتۈرمىسەم، تۇرسا بىر سائەت ئۆرە دېدى. ھېچنېمە دەيدىغان ئورۇن يوق. بىر مىسال كەلتۈرۈپ بەردىم. مانا دېسەم نېمە دەيدۇ؟ ئانىدىن تۇغۇلغان بالا دادىغا ئوخشىسا، بۇ ئىرسىيەت مۇناسىۋەتلىك. بەزىلەر قولۇم قوشنىلىرىغا ئوخشاپ قالسا، مۇھىت مۇناسىۋەتلىك. ما بىر بوۋاي بازاردىن بازارغا شىلەپە ئاپىرىپ، شىلەپە ساتىدىكەن-دە. بىر كۈنى قولىدا 10 نەچچە شىلەپە. بىر چۆلدە كېتىپ بىر تۈپ دەرەخنىڭ تۈۋىگە مەشەدە ئۇخلاپ ئۆتەي چۈشۈپ قاپتۇ دەپ، ئۇخلاپ قوپۇپ قارىسا، قولىدا بىرمۇ شىلەپە يوق. ۋوي، بۇ نەكەن دەپ قاراپتىكەن. بۇ دەرەخنىڭ تۈۋىدە مايمۇنلار باركەن، بۇلار چۈشۈپ، بۇ بوۋاينىڭ شىلەپىسىنى بىردىن-بىردىن كىيىپ، قىزىق چىقاق مايمۇن دېگەن. پۈتۈن مايمۇن دەرەخنىڭ تۈۋىگە چىقىپ ئولتۇرۇۋاپتۇ-دە، بۇ بوۋاي ئاپلا بۇنى قانداق ئىش دەپ، ئۇ ياققا قاراپ، بۇ ياققا قاراپ، توختا. ئەقىل ئىشلەتسەڭ پۈتۈنغا ئىش دەپ، بېشىدىكى شىلەپىسىنى كۆرسىتىپ مايمۇنلارغا. بۇ مايمۇن نېمە دېسەڭ شۇنى قىلىدىغان خەقكەن-دە. ئەي تاشلاپتىكەن، پۈتۈن مايمۇن شىلەپىنى دەپ ئالدىغا تاشلاپ بېرىپتۇ-دە. ئەجەب باركىز يىغىۋالدىم دەپ ئېلىپ كېتىپ، بىر كىچىك نەۋرىسى باركەن، شۇنىڭغا دەپ تۇرۇپتۇ. مۇشۇنداق بولغان، شىلەپەمنى كۆرسىتىپ تاشلىۋېتىپ، ھەممىسى يەرگە تاشلاپ بەردى، شۇڭا پاكىز يىغىۋالدىم دەپ. قانداق بولۇپ قالدى؟ نەچچە يىللار ئۆتۈپ، بۇ نەۋرىسىمۇ شىلەپە چۈشۈپ قاپتۇ-دە، بۇ چوڭ. قولىدا 10 نەچچە شىلەپە، بۇسى ماڭغان يولى بىلەن بىر كۈنى بازاردىن قايتىپ كېتىپ، ھېلىقى دەرەخنىڭ تۈۋىگە كېلىپ قارىسا، چۈشۈپ قالغان، قورساق ئېچىپ، بىرەر سائەت ئۇخلاپ ئۆتەي دەپ. ئۇخلاپ ئويغىنىپ قارىسا، بۇنىڭمۇ شىلەپىسى يوق. ئاللا! بوۋام دېگەن كۈن ماڭا كەپتۇ دەپ قارىسا، پۈتۈن مايمۇن كىيىپ ئولتۇرۇۋالغان. پا، ئەقىل بار-دە، بوۋام دەپ ئەقىل بار دېسە، ئېلىۋالماي بۇنى دەپ، شىلەپىنى مايمۇنلارغا كۆرسىتىپ، ئاقسا دەيدۇ. باشلاپتىكەن ھېلىقى مايمۇنلار. يەنە كىيىپ باشلاپ. شۇ مايمۇنلار خىياتىدا يوق. ۋاۋا، ئۆلۈپتىمەن دەپ قالدىم. ئۈچىنچى قېتىم كېلىپ ئاچچىقى بىلەن دەپ غەزەپ بىلەن تاشلىۋېتىپ قاراپ تۇرسا، بىر مايمۇن ساڭگىلاپ چۈشۈپ، يا لاتا، ئۆزۈڭدىن باشقا ئادەمنىڭ بوۋىسىنى يوق دەي يۈرەمسەن دېگۈدەك. مايمۇننىڭ بوۋىلىرى دەپ. بىزنىڭ دادام بەك قورقىدىغان ئادەمدە. ھەتتا مۇشۇنداق كېتىپ قالساق، ئېتىزلاردىن قايتىپ، بىر كۆزىگە بىر كۆرۈكلەپ سۇنىدىكەن. ناچارراق كۆرۈنۈپ قالسا، شۇنىڭدىن ماڭغۇزمايدۇ. خەتەرلىك، ئۆتمە، مانا سۇنى كېچىپ ئۆتە. ۋاققىدە پۇتۇڭ كىرگەن، ئۆلىسەن دەپ، ئاشۇنچىلىك قورقىدۇ خەتەردىن. بىر كۈنى پاراڭ قىلىپ، ۋاي دادا، يېڭىراق موتوردىن بولسا بىرەر مىنسەك بوپتىكەنسەن، پا. قاتناش ۋەقەدىگەننى كۆرمىدىڭما؟ سەن ما دوقمۇشتىن چىقتىڭ، ما دوقمۇشتىن كېيىن بىر ۋاق قويۇپ ئۆلدۈڭغۇ. خەتەرلىك. بولمايدۇ دەپ، بۇ خەتەرلىككەن دەپ، بىر ئاي ئۆتكەندىن كېيىن ئازراق دېھقانچىلىق يەردىن پۇل كەلدى. ۋا دادا، ئەمدى مۇشۇنداق بىر ئاغىنە بالىلار بار، ئەمدى تونۇش بىلىشلەر بار، كىنىشكىنى بىرنى ئېلىپ، ماشىنىنى بىرنى ئالاي دېگەن دېسەم، ۋاي تاي. ساراڭمۇ بۇ سەن؟ تورمۇز مىنچىلىكلا ماشىنا دېگەن. دەسسىدىڭ، ۋارتىدا قويۇۋەت، ئۆلدۈڭغۇ. خەتەرلىك. دەپ تۇراتتى، ئىككى كەپتەر پېشانەدىن ئۇچۇپ ئايلىنىپ چۈشۈۋىدى، مۇنداق قاراپ، ۋاي دادا، كەپتەر بولۇپ قالساڭ ياخشىكەن، قۇش بولۇپ قالساڭ. ئادەم بولۇپ جاپا تارتقاندىن قۇش بولۇپ قالساڭ، غەممۇ يوق، ئۇچۇپ ئويناپ يۈرسەڭكەن دېسەم، پوھو، گۇينىڭ ئالسا كوپىدا توكلارغا قونۇۋالساڭ دەيتتى. دەپ چاچامدۇق. ئەمما خەتەر دەۋېتىۋالدۇق ئەمرە. چېچىڭلار. سەن شىلەپىلىرىڭنى ئەكە، مەن مايمۇنلارنى دەرەخكە چىقىرىۋېتەي. قېشىڭدىكى مايمۇنغا چىقىرىۋېتەسەن، ئۇ ياقتىكى ئورانگۇتاننى قانداق قىلىسەن؟ قانداشقا ئورانگۇتان؟ ھېلىقى ئامېرىكىنىڭ كىنوسىدا تۆمۈر يەيدىغان ئادەمغۇ بۇ. تۆمۈر. ماشىنىلارنى باۋشاڭگاڭلارنى يېزىلغانكەن. ئاش باش بىلەن ئاش چاچ ئوتا سېنىڭ بېشىڭ قىتىشمامدۇ؟ ياخشى بالىكەن بۇ. ساتىراشخانا دېگەن نېمە كىرمەپسەن-دە، ھە؟ ئەمدى بۇ يەردىن قايتقان چاغدا بىر 2 سوم پۇل بېرە، كاپكازنى پەلىتىۋېتەمسەن؟ ھە، مېيەكەچ ئۆز بونەينىدەك بولار. ھە، ئادەتتىكى ئەمەس، جىلەينىڭ كاپكازىغا ئوخشايدۇ. ھاكىمىزنىڭ بېشى مونتىيانىڭ باشلىرىغا. ئەمما بۇرۇتىڭىز قېلىن بولۇپ كېتىدىغان، نەق يول سۈپۈرىدىغان ماشىنا بولار. ھە، ئادەم تەرىپى سورۇن تازىلاۋاتىدۇ. بېشىنى يېمەسەڭ، كاۋاسىنىڭ تۇڭلۇقى. كاۋاسىنىڭ تۇڭى، ھە؟ مەيدىسىگە بىر جۈمەك بەكىتىپ، كەينىگە ئاققۇز تەڭ دەپ يېزىپ قويسا. ئوخشىماي كىرگەن قازاقلار قولىنى يۇيۇۋالىدۇ يا. ما ئۈچ پاڭ بەيگە چىقالمايمىز دەپ ئاشۇنداق پەس توختاغۇزۇپ قويدۇڭلارمۇ؟ يا پەنجىنىڭ تۆپىگە باسامسىلەر بۇلار؟ بۇ خەتەرلىك ۋاقتى توشقان بومبا بارمۇ؟ ئاباسكا تەتۈر ساناپ كېتىڭلار. ئاباسكا سەككىز تاشلاپ، بومبا قىلىۋاتىدۇ. پىسكىلار پارتلايدۇ. يامان ۋاقىت تېلېفون كەلدى. بالىلارغا. ئو، ئىشىكنىڭ تۈگىدە ئەنە چىرقىراپ ناخشا ئېيتىدىغان بالا باركەن. روسىيەلىكما؟ قولىنى بىر چىمدىۋالغاندا. ناخشىچىنىڭ ئۆزىگە بىرنى ئاتىپ قويساڭ، ئىسكىرىپكا چالىدىغان ئاياللار. مەشەنىڭ ئاشپىزى ماۋۇ. سەي بولغان ساپلىغان بېشى. بىراۋنىڭ باشىنىڭ تۆپىسىگە رەخت تارتىۋېتىپ قىزىق ئىكەن بۇ. لېكىن جاراڭلىسى خادىكلا بولىدىكەن. ما نېمىنىڭكى؟ بىزنىڭ مانا غۇلجىغا قەشقەر ئاۋاز ئارتىسلىرى كەپتۇ. قەشقەر ئاۋاز ئارتىسلىرى. غۇلجىدىكى. ئاۋاز ئارتىسى بىلەن ئولتۇرۇپ قالدۇق بىر كۈنى. غۇلجا تېلېۋىزىيە ئاۋاز بۆلۈمىنىڭ باشلىقى تونۇشتۇرۇپ قالدى ئارتىسلارنى. ماۋۇ بولسا بىزنىڭ ئاتاقلىق ئاۋاز ئارتىسىمىز، مانا تۆمۈرخان روزىنىڭ ئىنىسى بۇ، ئورخان روزى بولدى بۇ. دەپ تونۇشتۇرۇپ بولدى. بىر كەمگە قەشقەرنىڭكىگە كەلدى. قەشقەرنىڭ تونۇشتۇرۇپ قالدى باشلىقى. سېمىز نېمە كەپ قالدى، ئېشەك سېمىز، يوغاندىن يوغان، ئايۇ، ژۇڭلۇق، مەيدىدىكى ژۇڭ مونتاژىنى تېشىپ باراتتى. بويۇن دېگەن نېمە يوق، ئەمما باشىنى مۈرىگە پاتتۇرۇپ قويغان ئىكەن. ماشۇنداق بىر چىگويەندەكلا بىر خىل. گېپىنىڭ بېشىنى ئۇقسا، ئاخىرى ئوتتۇرا يوقاپ كېتىدىكەن قىزا. يوقاپ كېتىدىكەن. ئەمدى بىزنىڭ مانا مۇشۇ ئاۋاز ئۈسكۈنىلىرىمىز ئاپتونوم رايون دەرىجىلىك. قالدى. قالدى. ئەمدى بۇ ئارتىسىمىزنىڭ ئىسمى، ئاۋاز ئارتىسىمىز شېھىدى ئېلى بولىدۇ، تۆھمەت يەردە. ئەمدى بارسا، قەشقەرگە بېرىپ قالسام، قەشقەر ياۋاق دەپ تۇرسىلا. كۇچا بارساق، ئەمدى كۇچادا سىزلەپ سوقۇشىدۇ بۇلار. ياخشى يېرى سەنلىمەيدۇ، ئاسانلا سەنلىمەيدۇ ئادەم. ئاشۇ بىزنىڭ مانا يۈسۈپجان قېيىم يازغۇچى. شۇ بىر كۇچادا ئاشخانىنىڭ ئىچىدە بىرسىنى تېرىكتۈرۈپ قويدى بۇ. سوقۇشۇپ قالدى بۇ يۈسۈپجان قېيىم. نېمە دەيسەن؟ ھە، بۇ كۇچالىق بار. تۇرۇڭ، نېمە دەيسىز سىز؟ قالدۇرمامسىز؟ ھازىر كۆرىسىز. كۆرىسىز، تايىقىڭىزنى يەيسىز، دەپ چىقىپ، 20دەك بالىنى باشلاپ كىرىپتۇ. باشلاپ كىرىپ، قاپمايسىز، بالىلار بىلەن مەسلىھەت ئىچىدە ئۇرۇپ قويغان بولدى. مەسلىھەت ئىچىدە. ۋاقتىدا ئىككىمىز نېمە قىلىۋاتىدۇق؟ ئەمدى بىز ئەتكەنچى قەشقەردە، ئەتكەنچى ئىككىمىز كېتىپتۇ بىر يېزىدا. ئەمدى يەنە بىز قەشقەرلەر ئەمدى ئاساسىي جەھەتتە تاماق يەيدۇ، بىز ئەمدى غۇلجىدا ئەتكەنچى يېمەي ئىچىمىز. ئەتكەنچى يەتكەندە بىر ئاشخانا كۆرسەك، بىر تاماكا ئاغزىدا. ئاشۇ بۇتلۇق بىر نېمە سايىپ قويۇپ، يوغان، ۋاش، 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 ۋاش. نېمە يەيلا؟ ئاتىداغان قوپ، ئەتكەنچى بارمۇ؟ دېدى. بۇ بىلمەيدىكەن. نېمە ئەتكەنچاي دېگەن؟ بىر مۇنداق سۈت بىلەن چاينى ئېلەشتۈرۈپ قىلىپ بېرىدىغان ئەتكەنچاي. ئولتۇرسىلا دېدى. ئەتكەنچاي ئېلىپ بېرىدىغان ئوخشايدۇ دېدۇق. ساپلىقنى ئوتقا قويدى، چاينى تاشلىدى، سۈتنى تاشلاپ. ئەتكەنچاي بولدىكەن ھېلىقى. ئەكىپ تۆكۈپ بەردى ئىككىمىزگە. ئىچتۇق، بولدى، يەنە ئەتكەنچاي بولدى، ئارىلاشتۇرغان كېيىن ئىچىپ بولدۇق، ئەتىسى يەنە شۇ ئاشخانىدا تۇردۇق. كۆرسەك ھېلىقى چاي قۇرۇيۇپتۇ. نېمە ئېلانى؟ دەيدۇ. تۇتاقنى ئەتكەنچاي ئىككىنى قورۇيدۇ. يۈرۈمۇ سىرۇ. تۇتاقنى قويۇپ سىرۇ دەپ تۇرۇپ، قايماقلارنى ئۇششۇق دەپ.